میون ناو عبدالرحیم بٹ بس روزان بوز پور باجی پورہ اجس مگر عرض مے یہ اچھ گونٹ پانچ یم کنالس ژتجی ساس تقریبا تیز مند کمال تیز ژتجہن ساسن اس سود نار مجھ نالک آب یہ گومت سور سون دان پیمت سوری گونٹ پانچ ساری ختم گمت لہذا رکویسٹ کر موجود گورمنٹس بیمن افسر افسر یہ ڈی ایگزن چیف انجینئر صوب تس دیو سا دراٹ بوڑ پمپ ہوں تیز محمد کمال کیا آ ورٹیکل پمپ تمہوں تمہیں تمہ سا بہ سا تھا یہ پلان تم آئی ادوت ات تلک جناب ویلی ات میجرمنٹ ویجرمنٹ آج یہ دم وری یہ دم وری ان دون ورین کور یمو کھ زراعت وش یپر کھسان آز ہریو آب گئے اس ایگزنس سمبل ایگزن تم بہ سا کر ان جٹلی یہ کم بہ سا دمو تہ تور آب وات مگر لیکن ووت نیو رود پی ساؤتھ کشمیر آب آیا اور یور ہریو اس ویت مگر لفظ تمو دت اس ات کنار سیر پانچ دہ وات سفر کر پکان مگر کہیں دلچسپی دلچسپی